اساں ایں ٹائم ویندے پیوں دوستو صدر شاہ، صدر شاہ ترنڈے۔ اساں مین روڈ تے آ ڳیوں، مین شاہراہ تے۔ اساں ہݨ ویندے پیوں صدر شاہ۔ اتھاؤں دا ونڄ تے تہاکوں ماحول ݙکھیندوں صدر شاہ دا۔ اے نے ترنڈا، ترنڈا۔ تو اساں آ ڳیوں ایں ٹائم صدر شاہ، صدر شاہ۔ صدر شاہ دا ہے دربار، صدر شاہ۔ اے ݙیہدے پیو سو، اندروں ونڄ تے ولا تہاکوں ماحول ݙکھیندوں، زیارت کرویندوں۔ السلام علیکم دوستو، اساں ایں ٹائم پہنچ ڳیوں صدر شاہ۔ صدر شاہ، اے دربار ہے۔ کبوتر ودن اتے۔ ݙیہدے پیو سو تساں، اندر دے مناظر ݙکھیندوں تہاکوں، زیارت کرو۔ دوستو، اے تساں ݙیہدے پیو سو پیر صدر شاہ، مشہور ہن، مشہور و معروف ہستی ہن۔ تے سید قائم علی شمسی صاحب دے اے ݙاݙے ہن، جیڑھا ساکوں ٻاہر ݙسیا ڳیا جو بھئی سید قائم علی شمسی صاحب دے اے ݙاݙے ہن۔ اے اندر دا ماحول ہے، تساں ݙیہدے پیو سو۔ ڄلدوں ٻاہر، ڄلدوں ولا ݙکھیندوں تہاکوں۔ حاضر ݙیہدے پیو سو پیر صدر شاہ۔ اے انہیں دا روضہ مبارک ہے۔ اے مناظر ݙیہدے پیو سو تساں پیر صدر شاہ۔ اے انہیں دا روضہ مبارک ہے پیر صدر شاہ۔ اے سئیں تساں اندرونی منظر ݙیہدے پیو سو، پیر صدر شاہ اساں دربار تے پڄے سے۔ تے اساں وعدہ کیتا تہاݙے نال جو بھئی تہاکوں اتھاں کے اندرونی مناظر ݙکھیسوں، زیارت کرویسوں۔ ماشاءاللہ، رنگ لڳا کھڑے۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت مناظر ہن اندر دے۔ اللہ دے ولی جتھاں وی ہوندن، رنگیج ویندن اللہ دے طرفوں۔ اے انہاں دا روضہ مبارک ہے۔ اے سئیں پیر سید قائم علی شمسی دے ݙاݙے صاحب ہن؟ ایویں سمجھو جا۔ جی ہاں، جی ہاں۔